اینجا گناهگار هم عبدالرزاق است هم بارون. برای چی عبدالرزاق از بارون جدا شد و همکاری رو با او قطع کرد؟ به اندیشه شما سبب جدا شدن آنها رو در چی می‌بینید؟ اوهی دیلیزورش 8 میلیون یا 8000 دلار دادگی 4 تاش اگر اینا میداد 4 تاش و دایم کلیپ ها هم خیلی میشید. سبب جدا شدن یا قطع کردن همکاری عبدالرزاق بارون رو در چی می‌بینید؟ خیر توجیکو خودمان با خودمان سوز نمیگیریم. آبشی یزدیک بیوان کارا اینال سر کنن 50 با 50 بسیار کاری خوب میشه. و سبب جدا شدن این دو نفر رو در چی می‌بینید؟ سببش از معلومه از روی پول، بدناسی کردن. از روی مبلغ، از روی پول. در بار شما و شما خالان دلبرداری که بتونیم وقتی که کودک بزی بعد در اینترنت خویدان این چیز ما را غم داد. ما یکم روز نخواستیم یگان گپ بگیم. یعنی تیم اخچون پرابلم اخچون خشون ریشات نمیشه. ما در این کار هر چه گناهگار میدونم. ما قد نوروز جاجا خواستیم که همین کودک شون نبینن. دلبرداریش کنن. آبروی همون کودک نره در بین مردمی تاجیک برای که در اون طرف میبینن گنده ایزو میکشما گنده ای بای ای اوتاو ای اوچاو ای لوبول کس شخورتش کردن. داروخانه شفا فرما داروهای طبیعی رو به شما پیشنهاد میکند. اپیمیلیون پاستا برای با قوت کردن مردانگی بدن و همچنین برای حوصله را بلند کردن. مزه هنزل برای درد میون، دست، پا، ریماتیزم. روغن خلبه برای خنک گرفتگی گرده، پیشابدان، پروستات، سنگ و نمک گرده. سمیانوان برای اشتها و بزباله شدن. این سبب خدا شفا. Audio Jungle. سلام مخلصان عزیز و چگونه که به همه شما معلوم است دوام یک هفته می شود در تمام سامانه های اجتماعی بحث جدا شدن رپر شناخته بارون و آوازخوان خردکک عبدالرزاق بحث و سر و صداهای زیاد را به وجود آورده است و اکثر هنرمندان، بلاگران، رپران و اینچنین مخلصان فکر و اندیشه های خود را در این باره در شبکه های اجتماعی بیان کردند و مخلصان کانال تاجیکان گروپ نیز بسیار خواهش کردند که ما در این باره یک نوار تهیه کرده باشیم و ما خواهش مخلصان را رد نکرده تصمیم گرفتیم که نه از مخلصان بلکه اندیشه هنرمندان، رپران، بلاگران و هجونگاران شناخته که به واسطه بارون و عبدالرزاق را میشناسند از آنها ما اینترویو گرفته فکر ایشان را درباره آن که برای چی بارون از عبدالرزاق یا انیخترش عبدالرزاق از بارون جدا شد و همکاری را قطع کردند و کی در این میان گناهگار است و بیایید نظر هر یک هنرمند را در این باره میشنویم. و رمضان فکر میکنم که بحث بارون و عبدالرزاق را در یوتیوب چندین بار تماشا کرده و بسیار رپران هنرمندان اندیشه خود بیان کردند درباره اون که برای چی عبدالرزاق از بارون جدا شد، سببش چی بود و ما نیز تصمیم گرفتیم که فکر شما رو فهمیم که آیا عبدالرزاق کاری خوب کرد یا کاری بد کرد و سبب جدا شدن این دو نفر رو در چی میبینه؟ اگه ما ویدیو را یکم بار دیدم اکا رنگی آدمایی نمیفهمن که پیشک گپ میزنن میگن اول اندیشه بعد گفتار با هم تریشیدم گپ زدم بعد که ویدیو تای عبدالرزاق قیدم میگه که سستیانی عبدالرزاق نولا تینا داره عبدالرزاق کو برنامه خدا باور کنم اینا شدم من خیال میکنم 3-4 خانه داره در طاقتش هم به بیزنس من میدونم خود پول یوتیوب یا اون میدونم که چید میته چید نمیته با پلاسماتریو 10 برابر ما زیاده من خیالم داره خطیه بیاد 3 خانه که نداشته ای همین سبب ما اول ویدیو کم گفتم چانس میته خورد نخورد بارون حق داره هاروس حق داره و نه که تای درجه را نه که مثال همون گودک دم یگان چیز با آینده شه بکنی خوب ایده نکنیش بعد هم خیلی جدایی میشه و جنگ رزبار میشه یا خونش میخرید من خیال میکنم بس در مدت 3 سال یا اویله را در تاجیکستان 90,000 سومون و یا خانه بسه در اومد. عبدالرزاق در اینترویوش میگه که بارون هیچ که نمیشناخت 3 سال پیش من میشناختمش من سبب رپردم استاد چه بگم رای درینه چمپیونی باتلر و باتلر استادی همون بود میشناختمش قطعا کانفلیکت داشت عبدالرزاق رو هم کسی نمیشناخت بارون رفته و از یک قشلاق آورد از یک کودک خرد بگیم یک ستاره مشهور کرد که نه تنها در تاجیکستان حتی در بیرون مشهور شد. عبدالرزاق
уже мешнохтам баъди рафт оварда боз бисёр уже видеош бурам бар он назаранд ки гӯё ки баронро Абдурозиқ машҳур кард. Шумо чӣ нуқтаи ҳарчи як гап бугум иш ба иш ҳеҷ гап иш ба иш намешид ҳар даш ранг як ҷуфте буданд ки зеб медоданд не ки хай бояд папаланам 50 мекарданд барое ки ман хиёл мекунам наву клипи оҳи дили зоруш 8 миллиона я $8,000 додагия 4таша агар ина медод 4таша уда ҳам клипҳо ҳамашам хеле мешид вообще гап дигар чизае не ки иҷада расходи квартира пули во ки дар центр зиндагӣ мекунанд расходи хӯрдан расходи пӯшока ҳар як банкет дар рафтан чӣ мепӯшӣ чӣ хеле мекунӣ ҳама ира ҳисоб кунӣ хиёл мекунӣ ки до 15-30 чӣ барон дар интервюш мега ки мо аз ютуб пули кам мегирем. не ман чӣ хеле медонам ман ина донадонам 3 миллиона $3,000 гирифтагим боз падар Абдурозиқ гуфт ки ба мо аз ютуб аз инстаграм пул наметиҳад. хай иҷа як гапае ки айби худшона ютуба чӣ ман намефаҳмам гугл да мезанӣ за тысячи просмотров сколько доллар короче ютуб ба фикри шумо ҳамино бояд якҷо шаванд ё ин ки не ҳамкорӣ ако уже баъди кор мешаванд уже дигар бризгат мекунанд метарсанд дистансия мекунанд ва ё ки контрактати кор мекунанд лучши Абдурозиқ панош ба худо айпай кору шава худо қудратш қудрати худо ҷони ман намуде биташки болам хали дар таво сера пар боша ҳами одамон мегӯянд оли ту зор мешавӣ ёли пушаймон мешавӣ ҳеҷ вақт пастиша нахоҳед ҳеҷ вақт пушаймоншавиша нахоҳед наоборот коре кунед ки дастгириш кунед баланд шава барое ки ягон на репер на ягон офис байрақи Тоҷикистонро дар дигар ҷо навардоштай пасанча рафт дар любой ҷо номи Тоҷикистон навардошт мисол яъне шумо бештар тарафдори ки ҳастед барон ё Абдурозиқ худо дигар дар тавон номиям ё бисёр ки шум дидам бигам хато намекунем ба худо иҷа мера иш савол мета иҷа мера иш савол мета як коре карданд ки вес нами Тоҷикистонро галагов карданд ози ё якҷоя бишавам хиёл мекунам маъне намекунад бале ва ташаккур мегӯем ба шумо барои он ки андешаҳои худро баён кардед. бинандагони азиз андешаҳои репери шинохта Рали ва мухлисони азиз Илҳом Муродов овозхон ва танзимгари шинохта аст ва андешаҳои худро дар бораи баҳси репери шинохта Барон ва Абдурозиқ баён мекунад ва фикр мекунам ки шумо тамошо кардед дар ютуб тӯли як ҳафта мешавад ки хеле блогерон ҳунармандон андешаҳои худро баён карданд ва ба фикри шумо сабаби ҷудо шудан ё қатъ кардани ҳамкории Абдурозиқ Баронро дар чӣ мебинед? сабаби ҷудои ҳарди бародаро ё ҳаршон дар 3 сол бисёр кори хуб карданд дар ҳақиқатан ҳам хел кори карданд ки нигоҳ ки чанд ба обрӯшон баланд рафт мақсад нигоҳ хайпе ки ё қабидан то ҳамин вақта надидем ягон ҳунарманди мо значит маълум мешавад ки ё ҳунарманди беҳад ба обрӯан худованд ай зиёд ҷон куна ман дар ин кор ҳардуша гуногор медонам барои чи ҳардуша гуногор медонам ки мақсад ба якдигарӣ ин қадар рафтан ё бояд ако ҷудо шавӣ ҳақ ҳай ҳеҷ вақт мо мисол то охир якҷо намерем мо миллион саф доштем мисол ҷудо шудем ҳамин буҷуқ қатъи мондагиане ки баъд короче мақсади гап ки бояд якдигариро мефаҳмиданд ҷудои хеле як бора ҷудо намешиданд рафт омад хона якдигариш мекард бо якам иш шаёра мекард фикр мекунем ин беҳтар мешид оҳиста меканданд оста не вообще намеканданд ба фикри шумо мақсад чиёшона сомонаҳошона ҷудо мекарданд не ки Абдурозиқ худ кори хича мекард суми хича мегирифт мисол отдельный кор мекард Барон отдельный кор мекард не ки ягон коре ки якдигаришро муҳтоҷ мешиданд мақсад ҳамкорӣ мекарданд ман фикр мекардам ин хубтар мешид чемайтар як бора бародарам мисол барои ин хелаки бародарҷон як гапи дигарро бугум ки одами камбағал дар зиндагӣ беҳад азоб мекашад Абдурозиқ бечора камбағал будага омад азоб кашида уже тоқатш тоқ шид бигем да уже пула дид гуфт ки зиндагӣ беҳтар шад дигар азоб накашад вай инвалид вай фаҳмидан дар кор баъд бо иҷада зиндагида одамое ҳастанд ки одамам бераҳм мекунанд ай хафа шидан дар кор нест вай мақсад гуфтам ку ақл чени ақли мисол вай ман фикр мекунам ки ҳардушон ҳам гуногор нестанд ҳарчун кори ҳақиқат карданд фақат як чиза гуногор медонам чунки ба якдигар нафаҳмӣ ҷудо шудан намиқа чиз дигар ман ягон гапи зиёдӣ надорам ба фикри шумо Абдурозиқ Баронро машҳур кард ё ин ки Барон Абдурозиқро не ин гап нодурустай ин ҳамаш аллоҳай
ببینه که مثال هر یا هنرمند میره در امریکا کلیپ میکنه، میره در تمام جا کلیپ میکنه، راسخود میکنه 15-16 هزار دلار میپرته، در یوتیوب پرسمترش 1000 در یک ماه 1000 تا آدمی هست که میبره چه خیلی گپ میزنه، مثلا ساز اینتلیجنت میبینید 1 میلیون پرسمترش. این ای جونی الله های این هیچ کار از این کردن نمیتونه. و با بارون و عبدالرزاق چی گفتنی دارم؟ گفتنی دارم که هر دوشون همین مقصد سامونهاشون مایل عدل کنن یا دیگر فهمی کنن، در آینده همون بچه جون میگو مثال همین گپشون بمونه و یا دیگری کینه را دور کنن و دیگرشون دوست شوند. یگون وقت یعنی همکاری رو ادامه دهن یک جا شوند. دونجوان قدیما چند سال پیش روی میگشت مثال ازی او جیدو نیست، مثال چی کاری که میغلطه میرم کار ما بود میکنه، کاری ما اگر کاری دام بغلطه ما بود میکنم. این یگون جوی وش نیست. مقصد باید نام خیلی همکاری شود. مقصد ما فکری ماده و تشکر زیاد برای ابراز اندیشه. و دوستان عزیزان همین ماشینی که میبینید گلدانه علیارزاده است. ما کوشش میکنیم که با او هم صحبت شویم. سلام علیکم گلدانه بانو. سلامتی خوب است؟ اینجاستیم. سفر رو بخیر. اگر امکان باشد 2 دقیقه وقت شما را ما میگرفتیم. وقت داشتیم؟ وقت ندارم. خب ماشین دا بشینه بهتر است. ماشین دا صحبت میکنیم ها. سلامتی خوبه گلدانه بانو. و فکر میکنم که شما بحثی بارون و عبدالرزاق رو در یوتیوب علاقه تماشا کردید. و ما تصمیم گرفتیم با درخواست زیادی مخلصان میان هنرمندان، حجب‌نگاران و رپران اندیشه ایشان رو فهمیده باشیم که در همین بحث کی گناهگار است، برای چی عبدالرزاق از بارون جدا شد و همکاری رو با او قطع کرد. به اندیشه شما سبب جدا شدن آنها رو در چی میبینید؟ خیر تاجیکا خودمان با خودمان ساز نمیگیریم. او عربا یک جو قطعی ما ساز میگیره. حالی هم باشه سری وقت بیای به یه مسئله بیان آبشی یزدیک بیان کارا اینال سر کنن 50-50 بسیار کاری خوب میشه. من نه طرفداری عبدالرزاقم نه طرفداری اکای بارونم. یگان کس نیست که خودم نصیحت بده. تمام با فکر شما همین سبب جدا شدنش در چی است؟ در پول است یا یگان دشمنانش؟ یگان چی نیست. این جدا بین دشمن در اومدگی دشمنو جدا کردگی. عبدالرزاق میگوید که گویا که پولهای رو بارون خورده است، 1 میلیون باز 120,000 عبدالرزاق میگه که سومهای مرا خورده، بارون میگه نخوردم. گپ اینش را گوش میکنی این طوره، گپ اونش را گوش میکنی این طوره. اینجا میگم چوفتن نمیتونه. یعنی شما جانبدار اون هستید که آنها دوباره یک جا شوند و همکاری را ادامه دهند. همکاری را ادامه دهند. ما اکای عبدالرزاق اکای بارون برای پول مالش بسیار نمیسته، برای که یک کفترچه را در خانه دان میتی و پرواز میکنه میره و پشت باید چند روز زیق میشه. و اکای بارون رنگ فرزند خودش وای را قبول کرده بود. اینه که برای پولی سنگی وای زیق شوانه، برای که چخیل در یک جا خواه میره در یک جا نان میخور به خاطر بسیار میسوزه. از اون که شاگردش به او خیانت میکنه از او جدا میشود. شاگردش در او خیانت کردگی نیست. ایره دشمن ها ایره بروردن گپ دادن به خاطر پول و به خاطر آدم ویران میکنه در راه را سیل. تشکر زیاد که اندیشه های خود را در این باره بیان نمودید. سلامت باشید گلدانه بانو. و بینندگان عزیز اندیشه های حجب‌نگار و اکتور شناخته عبدالله طاهری با تخلص بجوخن کدو رو میشنوید. سر دلت بغداد عبدالرحمن بیو امیر روز ممته امیر بخشی سلامت باشید. سلامت باشید. ما زیخ شدگیم مامون و سبب زیخ شدنش همین باروش زیخ کنیم. و سبب جدا شدن عبدالرزاق و بارون رو شما در چی میبینید؟ انا مو جونی گپ گپ زدی. انا با اون قطعی مزیق کنده. خب بارون همون برادری که با همراهی عبدالرزاق همکاری داشت و از اول با دستگیری انمون بارون که عبدالرزاق را همه طرفه دستگیری میکرد. عبدالرزاق یک بچه هسته که در نزد در دیده دل مخلص ها جای گرفتگی شده شیرین زبان است. از بعضی قدش پستکه که هست
یه شیرین زبونی گپ میزنه، چهره خوب داره، چهره خندان داره، سخنان بهترین داره. بارون هم مهنت کرده در حق همین برادر عزیز. یک سبب جدا شدنش ما زیق شدگیم باید جدا نمیشینم. سبب شما در چی میبینید؟ در همون اولا میبینید که همین برادر عزیز میگن که کج بشه سخن راست گفت، بدترین دشمن انسان در زندگی نفس است. همین سببش از ما از روی پول بدنفسی کردن، از روی مبلغ، از روی پول. دشمن انسان از همه دشمن انسان همین نفس است. در نفس ده یادگار فهمی نشد. چیزی که برادر انا الهام رو وقتی سخن کرد گفت داد یک سری میکروگروه ها میگن، میکروگروه های میگن که الان آدم از آدم جدا میکنن یا مناسبت خوب داشتن. شاید که بعضی آدمایی بودن که حسد در دل بردن اونها رو جدا کردن. میگن که آنجا که حسد افروزد خرمن آتش دل بسوزد. کدام انسانی که در دل حسد جا میکنه عاقبت و انسان و عاقبت ندارد. ممکن شاید که همین بارون و عبدالرزاق رو باینشون یکم میکروگروه در اومده که اونها رو جدا کردن. همون عرب باین در اومده اونها رو جدا کردن. شاید که آدم بود هیچ و شما طرفدار عبدالرزاق هستید یا اینکه بارون؟ من طرفدار هر دیم برادرم. برای چی بگو؟ برای بارون هم بچه مهنت میکنه، عبدالرزاق هم بچه مهنت میکنه. من فقط همین یک آرزو دارم، باور کن آرزو دارم که من باوری دارم، اینا باوری دارم. همین خیلی میگم کدوم بینگی مرا میبینن من باوری کامل دارم که همین بارون عبدالرزاق با یک جا میشن، با دیگر فهمی میکنن. بازم برنامه‌اش دوام میدن. من همیشه کفالت میتم، هم قول میتم، هم کفالت میتم که پیشگویی میکنید. نه من باوری دارم، من تکیه به خدا دارم، ای خدا من میبینم. همین ان شاء الله که بارون با همراهی عبدالرزاق یک جویا میشن، با همکاریش دوام میدن. من باوری کامل دارم، صدقاً باوری دارم. این خیلی در حیات ما شدگیه. تمام میکنیم که همین بارون با همراهی عبدالرزاق یک جا شوند. و تشکر زیاد برای ابراز اندیشه ها. بینندگان عزیز، اندیشه بجوخان کدو بود. سلامت باشید. عبدالرحمن زنکت بگیرم. بار دیگر سلام مخلصان عزیز و بیایید اندیشه های رپری شناخته نویک MC رو میشنویم. درباره برای چی عبدالرزاق از بارون جدا شد و سبب ویدیو کردن نویک MC و برای چی پروتیفی بارون گپ زدن همراه شخیر میشنویم. خب سلام حالا شما کانال توجیکان گروپ. بله. سبب ویدیو کردن ما اکی خیبتی مثل میتو که عبدالرزاق پیش آیم چندین حالتهای بود که خیلی نوار نبود، پاسی نوار بود. در جای توجیک در پاسی میدنم. من کوشش میکنم تو جای است دبار شما نباشم. اقلا دل برداشت که بتونم وقتی که کودک بزی بعد در اینترنت خویدن این چیز ما را غم داد. ما یکم روز نخواستیم یگان گپ بگیم. یعنی تیم چون پرابلم چون ریشت نمیشن. یک بعد دیدم که سلیش کم ایهات زیاد گذراندن تحقیق ارخلا چی پدرش ازم چی مادرش چی اولاد اجداد چه همین چیز وجدان آرام نمون. تیم بارون ناحقی. و با فکر شما کی گناهگار است؟ بارون یا اینکه عبدالرزاق؟ ما گفتم بارون ناحقی. با فکر شما کدومش گناهگار؟ این شما هم چه ژورنالیست معروفه که حقیقت جو و حقیقت پرست عجب این الکه موضوع رو تاگ تور کرده برو اومده. من راستی گپ همه بلاگرها همه بلاگرها هنرمندو رپرو درباره همین دو نفر ویدیو کردن. من نخواستم که ویدیو کنم. وقتی که دو شب افیر کردم در توجیکان گروپ، مخلصا بسیار خواهش کردن که برای چی همه بلاگرها ویدیو کردن شما نکردین و بسیار وعده دادم که ما ویدیویی میکنیم که از دیگرها فرق کنم. باید فرق کنم. با اندیشه من اینجا گناهگار هم عبدالرزاق است هم بارون. برای چی؟ برای که عبدالرزاق یگان کس نمیشناخت. چرا نمیشناخت؟ در اینستاگرام 100,000 پرسمون داشت همون در همون پنجکن که خودشون میشناختن. بارون اجا گپ چاپ بوده یک من تفونچا رو هیچ خیلی میخونم. من تفونچا رو هیچ خیلی میخونم. با فکر شخصی من بارون از یک کودکی که یگان کس نمیشناخت یک ستاره مشهور ساخت. اما با گفت عبدالرزاق 50 که گفتن نکردن و پولهای اگر 90 با 10 میکردن تو من فکر میکنم که هر دوشون گناهگار هستن. شما چی؟ نه رویروز گپ زدن بسیارتر کی گناهگاره؟ خیلی بسیارتر. با فکر من هر دوش گناهگار هستن. بسیارتر نه کمسی شخیر کی رفت برنامه کرد
عبدالرزاق آورد در دست بارون سپاری. بله باید نمی آورد. خب عبدالرزاق هم که نگوره که به دگاور کو کرد برادری برابری هیچ دو را فکر کرد دگاور همه آدم داد لیکن следующий ویدیو را تماشا کنین یک غلط میفهمین که چانسون کودک است میخواین که باز یک جا شوند نمیشوند باز میگن که خیلی پای میشوند نه موج دگان صورتک بگیرم برای چشمی مردمانه که یا جانم سلامت باشه تشکر میگیم به شما برای ابراز اندیشه ها ویدیوی نو انتظار باشه قسم 3 و مخلصان عزیز این لحظه ها ما اندیشه های رپر شناخته شخی رو میگیریم و برای چی اولین شده رپری که مقابل برام برآمد و یک دو قسم برنامه‌ای که با همراهی نوی که امسی پیشنهاد مخلصان کردن بسیارتر جانبداری عبدالرزاق رو کرد برای چی؟ سلام علیکم دوستای عزیز خیلی اگر کدامی که برنامه را تماشا کرده باشه الکی میدونه برای چی ما جانبداری عبدالرزاق کردیم مقصد گپ که وای کودک سراول معیوب یکم دیمش تقسیمات خوب کردگی نیستن خطی وای کودک برای که دوره که من خطیشون بودم من میدونم که مقصد همون دوره همین کودک پولشا نمیدون یکی همون شخصایی که مقصد فریب همون آدم در حالتگی ایمه فریبی برون دار برای که من 50 گفتگی اکه مسئولیت های ما نظر به عبدالرزاق خیلی فرقیت داشت مقصد لیکی سوتا که 50 گفتگیش ده نایستاد گپش ده با جای $9,000 باید ما در $9,000 میداد یا سومی نو چیز دادگی یا سومی که داجه $1,000 هم شد $1,000 هم نبوده بگیم مقصد مرا که مثال خالی کرد یا آدمی که مثال قدر مشهور بود در تمام منطقه های دنیا برآمد کرد نامی تاجیک برداشت او قدر سومی که کار کردگی با گفت شما هم سومش همی گردو نمیتا هیچ وقت نمیتا خیلی حقیقت رو میزنه که همه وقت ما همه خواهش میکنیم که طرفدار حقیقت باشیم بچه‌ها برای که حقیقت وقتی که بسیار میشه آدم حقیقت نمیگه اوجه درون آدم سیاه میشه که فهمیدی اوجه آدم لیتسیمر میشه من در این باره نمیخواستم ویدیو کردن لیکن من فکر میکنم از جانب خدا ما در یک خالی آواز شد که بچه همین دفلیت سیمری نکن برو گپ زن برو مردم در بگو که همین آدم پولای همون انسان نطوری خوردگیه من بعد چشم که دیدگیم دخترکا خواندستم من بعد چشم که دیدگیم من نخواستم که خواب باشم همین لحظه ها همین حالت ها من نخواستم که عبدالرزاق خطرناک بگذارم اینا الله شاهده سراول مقصد اساسی ما جانبداری عبدالرزاق بود چون که مردم تاجیک به حد شمش دید و ما قطع نوروز اجایا خواستیم که همین کودک شون نبینن دل بردارش کنن آب روی همون کودک نریزه در بین مردم تاجیک برای که در اون طرف میبینن گنده ایزو میکشما گنده عیبای ای اوتاو ای اوچاو ای لوبوی کس شخورتش کردن دیگه مقصد ما خیلی کنش نه همه میدونه برای پول های مقصد مدام پرسموتر در کنه لیکن الله شاهده که مقصد اساسی من جانبداری عبدالرزاق کردن بود ای دلسوزی را بود بگیم ده ای جهاد بگیریم و که مرا شب خوب نبود اگر یکم شبه که باید کودکم خیلی زدگی هم فقط از روی آوازه ها بعد از ویدیو شما گویا که برام به شما زنگ زده است خواهش کرده باشد که دیگر همین ویدیو را اودلیت کن دیگر ویدیو نکن همین خیلی حادثه شده بود نه این خیلی حادثه شدگی نیست بیروز فقط یاد تا استوریز کرد در استوریز میگه کدومت که مقصد گپ دارید یا که در کازات لیست دارید بیاین ای پیشی گپ زنیم ما ای پیشی گپ نمیزنیم به ویدیو برای چی به ویدیو نه برای که خودش نتونست این پرابلم را به ویدیو حل کنه خودش میتونست که همون کودک در دبی گفتش که مقصد ما قطعا کار نمیکنم به ویدیو بود لیکن خودش اومد ویدیو کرد اکوزی ویدیو او کارگی را ما همچون خیب قبول کنیم یا همچون یا نمود استراخوفکایی که مقصد عبدالرزاق که اون کس دوجا بکشه که بفروشنش تیپا با گفتی خودش همین با می خاطر کرد که مقصد یکی گو مردم نگه که عبدالرزاق تو بردی دوجا خیلی شد گویا که با همین خاطر کرده یعنی که با خاطر نیست با خاطر خیب بود و با خاطر پس زدن عبدالرزاق بود من فکر میکنم برای همون ویدیو کرد ما به ویدیو چیزا مصلحت نمیکنیم خاطرش ویدیو قطعی مرامت در کجا
بشینیم صحبت میکنیم. راست است که همین ایده آوردن عبدالرزاق ایده شما بود، پروژه شما بود. یا 70%. بله. 70%. برای که سراول ما ای پشت هیچ چیز نبودم. این یک پیدا شد ایده. گفتم کو همون ویدیو دا گفتیم که یک برادر بود طرف پنجاکل مهمونی میره، بعد نگاه همون کودکی که در اینستاگرام ویدیوش برامونگه همون خونه و درشه یافته. خیلی که ما در همون ویدیو گفتیم این پروژه یک هم خیلی پیدا شد. مقصد بگیم در همین پروژه ما هم نقش کلان دارم. نه که پالیسی ایمان است. پالیسی ایمان است. مقصد ما در این پروژه نقش اولین درجه داریم بگیم میشود. همون زمانی که شما یک جا کار میکردین گفتم میتونین که تقریبا برون از عبدالرزاق در یک ماه چقدر مبلغ کار میکنه؟ ما در ویدیو خودم گفتگیم میتونیم که بریم بمونیم. ما افت روانه میزنیم. با خدا گفتگیم ما زیدیم بارا سیم بارا میگم جس لیش که بسیار میشود. میخواید که باز یک جا شوم؟ با فکر ما اگر یک جا هم شوم لیتسیمری را یک جا میشوم. با فکر ما شما میخواید که شوم؟ عبدالرزاق لیتسیمری کردن نمیتونه، نو بارون میتونه این کارا کردن، میتونه که اگه صورت خدش بگیره. والله قسم اگر آب روی همون کودک ابرد نبرقرار شود ایرا الله میتونه آب رو مقصد. لیکن این مردم تاجیک که همین چیزا قبول کنه، اگر این مردم تاجیک که همین چیزا بخواه والله ما هم طرفدارم همین چیزا. با عبدالرزاق چی گفتنی؟ با عبدالرزاق گفتنیم که یگم خیلی کریتیک کردم یاد نتا چخلی که اوزی پیشروی کرده است، چخلی که رقص بازی کرده است، دو درجه هم خیلی رقص بازی تا دوام بده و دیخ که کاروچی مردم تاجیک تو را دوست می‌داره. با بارون چی؟ تاجیک با تو فخر میکنه. و با بارون چی گفتنی؟ با بارون چی گفتنیم؟ با بارون نجات زاوید نکنم شو. تشکر زیاد برای ابراز اندیشه ها و بینندگان عزیز. شاخر بودن که اندیشه های خود را اویدی جدا شدن عبدالرزاق و بارون و نوارهایی که در کانال نوی گیمسی پخش کردن اندیشه خود را بیان کردن. و اونجا در سیم قسمش ان شاء الله با نزدیکی میبره سورپرایز کلان میشه برای تمام مخلصای عبدالرزاق و اینچنین مخلصای خودمونن که در اول برنامه گفتی رپسرای مشهور کم تریزا کردن. و مخلصان و بینندگان عزیز، چگونه که شما در آغاز خواهش کرده بودید من هم خواهش شما رو به انجام رسانیدیم، به نوبت گرفتیم و ویدیو خود را تهیه کردیم و شما چی نقطه نظر دارید در این بحث و انیخترش برای اون که برای چی عبدالرزاق از بارون جدا شد کی را گناهگار می‌حسابید در کامنتاریا ها نویسید. خیر، سلامت و موفق باشید. Audio Jungle.